مينهن ٺهي آيو آ خدا مارين ڪوئي ويدر وارن جو ته ڪجهه ئي ڪون ٿيندو اڄ نه آقا سلم مٿيوري ٻڪريون اندر ڪر ٻڪريون مينهن پسي آيو اي مٿيوري سي ڪون جھڙ ٺهي آيو ها موٽر تگري ڏي جلدي ڪر ها جلدي جلدي ڪر ڪپڙا به کڻ لوڏ ته منٽ ڪر جلدي ڪر دا مارن کو مان لک لعنت هجي ڪندي ڪندي انجا نڀاڳي لک مان چان رڳو مونکي ڪم ڇو پاڻ ڪن ڪون توهان به کلو گهٽ نڀاڳائون مينهن ٺهي آيو آ، مينهن ۾ ڪوشش ڪجو ته پنهنجو پاڻي آلو ڪپڙا پسي وڃو، ٻئي کي نه هڻجو، ڦينگا لنگهو ٻئي کي معنيٰ ٻئي کي وائرس، ڪوشش ڪيو وائرس کان بچو گهر ويهو، مينهن جو مزو وٺو، ڇتي مون وانگر ويٺا هجو. بند ڪر هاڻي.